ناظرين مٽياري کان بيورو چيف غلام مرتضيٰ شاهه جي رپورٽ مطابق سنڌ حڪومت جي ترجمان M P A Matiari Makhdoom Fakhar Zaman پاران يو سي اڙيرو لال اسٽيشن جي لاء پنج ڪروڙ جون اسڪيمون منظور ڪرايون آهن. اتي سنڌ حڪومت ترجمان M P A Matiari Makhdoom Fakhar Zaman پاران ڏنل اسڪيمن تي سندس ڪوآرڊينيٽر غلام اڪبر ڀٽو پهچي وزٽ ڪئي. ان موقعي تي يو سي اڙيرو لال اسٽيشن جو چيئرمين رئيس آصف علي ڇٽو، پيراڻو ڇٽو، پيپلز پارٽي ضلعي مٽياري جو secretary records and events Shaman Ali Sahito, تعلقي مٽياري پيپلز پارٽي جو فنانس سيڪريٽري رئيس علي بخش خشڪ، انور علي ڇٽو پڻ موجود هئا. هتي سنڌ حڪومت ترجمان M P A Matiari Makhdoom Fakhar Zaman جن جو ڪوآرڊينيٽر غلام اڪبر ڀٽو انجنيئرن سان گڏجي ڳوٺ چنيسر ڇٽو، عدل عاقلاڻي، محمد حسن آرائين، لالا خان ڀٽي، سيد خدا ڏنو شاهه، علي اڪبر ساهووال، غازي خان ساهووال، صالح ڇٽو، مولي ڏنو ميرجت، گولو ميرجت، فارسي فارم ڳوٺن لاء ڏنل اسڪيمن جي سروي پڻ ڪئي ۽ جلد ڪم ڪرائڻ جي يقين دهاني ڪئي.